مل کے درود پڑھو محمد اور آل محمد کی ذات کے بلند آواز میں. سارے صلوات پڑھو مل کے محمد اور آل محمد کی ذات کے بلند آواز میں. بانی مجلس، حاضرین مجلس، تسا سارے دی صحت اور سلامتی واسطے بلند تر صلوات. میں گداگر امام حسین علیہ السلام دا اپنے بادشاہ دی گداگری واسطے حاضر خدمت، ایڈا کریم تے لجپال ہے میرا حسین جن دی پاک جتی اچ رزق موجود ہے. امام حسین علیہ السلام دے منن والے، میرا پاک اللہ تھکو آباد تے شاد رکھے. شبیر عرشیوں کے دکھوں کا علاج ہے. بڑی مہربانی. شبیر عرشیوں کے دکھوں کا علاج ہے، رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. بڑی مہربانی. کیا بات ہے عاشق حسین، جیندے راویں عاشق حسین، تہاڈے عشق دی بڑی منزل ہے. کیا بات ہے تہاڈی. رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. اے پکھا صرف انال کر دے. رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. میرے پاس لکھا ہے پکھا، میں تہاڈے پاسے کیتے تسا میرے پاسے لکھا ہے، میں تہاڈے پاسے ہی گلوں کیتے تسا میرے پاسے دیکھو. چاچا جی، رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. تسا گل تے غور نہیں کیتا. رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. شیو، مجھے حسین کے اس ذکر کی قسم، ابن علی کا عشق ہی جنت کا راج ہے. رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. شیو، مجھے حسین کے اس ذکر کی قسم، ابن علی کا عشق ہی جنت کا راج ہے. یزید ہر ابتدا تو تلے، حسین ہر انتہا تو اتے. ناظم ممبر، یزید ہر ابتدا تو تلے، یزید ہر ابتدا تو تلے، حسین ہر انتہا تو اتے. یزید فانی فنا تو تلے، حسین باقی بقا تو اتے. کمال نہیں اس بندے دی جڑا حسین بادشاہ دی عزت اجڑ تک چپے. یزید فانی فنا تو تلے، حسین باقی بقا تو اتے. یزید دے ہاتھ دعا دے منکر، حسین دے ہاتھ دعا تو اتے. ہاتھ بلند کر کے حیدری. یزید دے ہاتھ دعا دے منکر، حسین دے ہاتھ دعا تو اتے. یزید تات السرا تو تلے، حسین عرش اولا تو اتے.
हैदरी। यजीद तातुल सरा तू तल्ले, चाचा जी हुसैन अरशे उला तू उत्ते, सुनी जरा रमजिया सतर हे ठाकुआ, सुनी जरा प्लीज रमजिया सतर है, जो ऐन हक हा ओ ऐन रह गए, मैं तेरा जरबा दे बाद डिठे हुसैन हुए हुसैन रह गए। أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل الصلوات عليك مستقبل بنا ڈالا علی کے لال نے حشر مستقبل بنا ڈالا، بہتر دل کے ٹکڑے جوڑ کر ایک دل بنا، بہتر ایک دل ایک دل بنا ڈالا۔ عرض کر رہے حسین ابن علی سے آ کے جن موجوں نے ٹکر لی، انہی موجوں کا سینہ چیر کر ساحل بنا۔ ہاتھ بلند نہ رہے دری، بڑے سونے انداز ذکر پاک سن رہے ہو، صبح صبح اتنی گرم جوشی، اتنی روحانیت، اتنی قبولیت، اتنا پیار، اتنا خلوص، اللہ تے پینتن پاک تا کو آباد تے شاد رکھے، میری پاک سین تا کو عزت عطا فرماوے، آل علی اور آل نبی دی عزت اچ بولن والے، حالے کے کائنات توڑے منصب ودھاوے، زندگی نال جیو، عزتہ تے صحتہ نال جیو۔ قصیدہ جناب دی نظر کرے نا، قصیدہ میں جڑا موضوع پڑھنے نا ہوندے واسطے تاکو ذرا ترکڑا تھی منا پوز، حالی میں نہیں نسیندہ جیا بھائیان اسبار بھائی قصیدے پڑھ سنو، کیوں نہ پڑھ سو کرن کے آئے ہیں، اجازت ہے Bye.
اچھا ایک سلوات تو پڑھو بلند آواز دے نال. یا مجلس دے وچ نہ, یا مجلس تو پہلے, ذاکر تو پہلے یا ذاکر تو بعد. اے ملنگ خیال کریں ایندا ذاکر دی ادھ چ مجلس, او یعنی کہ میرا ہن کام ختم ہو گیا تیرا شروع ہو گیا, میں جڑی محنت کیتی آئی او ضائع ہو گئی, تیرا چندہ شروع ہو گیا. نہیں سر جی, یہ دیکھو ایک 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 ماحول اساں کریٹ کر دیا. جی سر, مولا علی کے گھر میں مولا علی کے گھر میں